ذہن ءِ توکا جان سلامتی والا یک گپے یا دزبندی است مہلوک ءَ گوں، آ چے بوت کن؟ جی۔ باز باز مہربانی منا یہ پلیٹ فارم دئیگ ءِ خاطر ءَ کہ من گوں تئی مردماں کہ است فیس ٹو فیس گپ جنی۔ جی۔ گپ ایشیں کہ صحت کہ است شمئے ذمہ داری ایں۔ صحت کہ است ہمے جان ءِ سرا مئے حق ایں۔ اللہ کہ است امانت داتا یہ جانا را۔ یہ جان امانت ایں اللہ ءِ۔ اور ایشی حفاظت کنگ کہ است ہر انسان ءِ سرا کہ است آئی فرض ایں۔ اور چونکہ من ایشی ای پی آئی ءَ تعلق داریں، زاگانی صحت ظاہر ہے ماس و پس ءِ ذمہ داری ایں۔ زاگانی صحت ہمے درانی ذمہ داری ایں۔ پمے کہ یہ ہمے دیمے فیوچر ایں، ہمے مستقبل ایں، ہمے اولاد۔ زاگانی سرئے درد ہچ کس ءَ برداشت نہ بی، زاگانی تکلیف برداشت نہ بی۔ سو منی شوتی مردماں یہ گزارش ایں کہ پبلک ہیلتھ ءَ سیریس بزورت، وتی چیزانا، وتی صحت ءَ سیریس بزورت۔ یہ 4 منٹ ءِ واک کنگ کہ 10 منٹ ءِ گردگ پہ شمئے خاطر انکا مشکلیں کار نہ ایں۔ بجائے یہ کہ شما 6 گھنٹہ کہ شما یک بیماری ءِ وجہ یک ڈاکٹر یا دا یا دگہ کمیونٹی یا ہاسپٹل ءَ وترا سر کنت، دوائیانی خرچہ الگ، ٹینشن الگ، مینٹل ہیلتھ ایشوز الگ۔ آئی علاوہ زاگانی ویکسینیشن ءِ خاطر ءَ من شمئے ریکویسٹ کنی کہ وتی زاگانا کہ است یہ 12 بیماری یہ وڑینا کہ شہ یک زاگے دومی را لگاں، ایشی لازمی وتی زاگانا ویکسینیٹ بکنت۔ یہ شمئے سرا حق ایں شمئے زاگانی۔ گورنمنٹ آف بلوچستان کہ است وتی فرض پورا کنگی پورا کوشش کنگ ءَ ایں۔ جی۔ اما ویکسین ءَ تہ شمئے دروازگ ءِ سرا کناں، آ ٹائم ءَ شہ شما ریکویسٹ ایں کہ آ ویکسین کہ تہ شمئے دروازگ ءِ سرا بی، آئرا ریفیوز مہ کنت۔ سو وتی زاگانا ویکسینیٹ کنت ہمے مستقبل ءِ خاطر۔ باز جوان، باز جوان۔ میڈم، مختصر دزبندی است چہ مہلوک ءَ جان سلامتی حوالہ چی گوشے؟ جی۔ جی ہو، اسہ خدا دے کہ تھرو this plate form ای اسہ ریکویسٹ اس کننگ خواہوہ ٹو the authorities کہ ٹیلی میڈیسن ءِ کہ ارے مچے پروموٹ کیر۔ انتے کہ ڈاکٹر صاحبہ ہم بھاز ہیت کرے اباؤٹ the awareness, تو نن جب سوشل میڈیا نا ہیت کینہ تو ٹیلی میڈیسن کہ ارے دانا وجہ پیریفری ٹی اگر پیشنٹس آتے سینٹر اس سر مننگ مشکل ارے ہر گڑا، تو نن دا کننگ کینہ کہ تھرو ویڈیو کنسلٹیشنز اور تھرو ٹیلی میڈیسن کہ ارے نن اوفتے کوالٹی سروس پرووائڈ کننگ کینہ، تو دا کہ ارے بھاز امپورٹنٹ اسٹیپ اس مریک اگر ہرفنگے تو۔ اور بھاز شکریہ دا پروگرام کے، بھاز شکریہ۔ باز مہربانی ڈاکٹر زہرہ اور ڈاکٹر سیرین، شمئے محنت۔ جی شرپداراں، شت مئے مجلس انگے بولان کہ ما لوٹت اویئرنیس و سرپدی، ہمچو کہ مئے ڈاکٹرانی ایکسپرٹی و زانت ہستیں تو جان سلامتی حوالہ جند ءَ گوں۔